تو یک کردارے انچو کار کنگ او اے وڑیں شخصیت، تئی پدا آئیڈیل شخصیت ایں، تو ایشی حوالہ دگہ کار کنگ ءِ چے وڑیں گنجائش است ایں یا گل خان نصیر پہ مئے مردمانی واسطہ یا رائٹر و سیاستدانی واسطہ یک چوڑیں ماڈلے؟ بچار گل خان یک آئیڈیلیں انسانے۔ ہاں۔ گل خان سیاست ءِ پڑا جیلے گوازینتا، لٹے وارتا، گژنے برداشت کتا۔ جی۔ شاعری ءَ مطلب آ وقت ہم یکے بوت کہ قلات نیشنل پارٹی ءَ کہ وقتے گوشت کہ بھئی شما استعفی بدیئے۔ ہاں۔ اے گل خان عیزئی، عبداللہ جان عیزئی، ہاں۔ خدا داد خان عیزئی، ہاں۔ اے تو شریں پوسٹانی سرا اتاں، لہتیں کسٹم ءَ، نائب تحصیلدار۔ لہتیں نائب تحصیلدار ءَ، مئے ملک پناہ صاحب، ہاں، ملک پناہ۔ حالانکہ انتہائی غریبیں مردمے ءَ، لیکن آ کسیں خزانہ ءِ افسر ءَ، ہاں۔ خضدار ءَ، پارٹی ءَ کال دا، آئی ءَ استعفی دا۔ ہاں۔ ایشاں پدا یک انچیں، عبدالکریم شورش۔ عبدالکریم شورش لٹ خانہ ءِ توکا، ہاں، بزگیں زندے گوازینت۔ ہاں۔ تو مطلب شی کہ مئے کرا یک انچیں کریکٹر بوتگاں کہ آہاں وتی آئیڈیالوجی ءَ را، آہاں وتی نظریہ ءَ را چہ وتی لاپ ءَ، چہ وتی چکاں زیادہ اہمیت داتا۔ جی۔ تو گل خان، بابو عبدالکریم شورش، ہاں۔ عنقا صاحب، ہاں۔ اے واجہ عبداللہ جان جمالدینی، اے انچیں بلاہیں کسیں کرداراں، ہاں۔ کہ آہانی سرا باید ہمشیں کہ مئے نوجوان پی ایچ ڈی بکن۔ ہاں۔ بازا کتا۔ کتا۔ بلے منی جند کسے چہ گل خانی عمل ءَ، فکر ءَ سک متاثر سر۔ ہاں۔ اے کہ ما پروگرامے کتگا 100 سال ءَ، ہاں۔ تو انٹرنیشنل کسے ما 20، 25 رائٹر لوٹائینتگا، سے چار روچا ما ادا نشت۔ بلکہ مئے ٹوٹلی یک سال یا مختلف پروگرامز ما کتگ اتاں، شمئے یونیورسٹی ءَ کتگا، دومی ہندا کتگا۔ تو تاکہ گل خانی کسیں ہما کتگیں کار مخلوق ءِ دیما بیاہاں۔ تو باید ہمیشیں کہ مئے نوجوان کہ استیں انگت ءَ ریسرچ بکناں، وتی کہ استیں اے سرانی درگیجگ ءِ واسطہ۔ فرض کن مرچی عطا شاد ایں، ظہور شاہ ہاشمی ایں، اے انچیں بلاہیں شاعراں، انچیں مزنیں شاعراں کہ بلوچ تنگری آئی ءَ را آ عزت ءَ دیگ ءَ نہ ایں۔ ریاست ءَ وہ نہ دنت کہ نہ دنت، بلے۔ بلے عطا شاد کہ یک عطا شادے نہ ایں، دریگتے بوتیں یکے۔ واہ۔ تئی ڈیلا جہانانی جہان شنگیتا۔ باز واہ۔ تو اے کسے عطائی شاعری بہ بیتیں، یا صدیقی بہ بی، اکبر بارکزئی بہ بی، بشیر بیداری بہ بی، قاضی مبارکی بہ بی، اے کسے چیدگیں شاعری انت کہ ایشاں کتگ انت۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، انچو کہ بازیں کردارانی گپا جنیں، لازم ہمے کردار بوتگاں، ما زبان حوالہ بی، میوزک حوالہ بی، یک پلر جوڑ بوتگاں، ہمانی سبب ءَ اے دگہ نوجوان ورنا ہوں کار کنگا ایں۔ تو منی سوال اش انت کہ اے یک کنسپٹے، خیالے کہ ہر یکے وتی گنجائش مطابق ءَ یا وتی طاقت حساب ءَ کار کن۔ مطلب مرچیگیں زمانگ ءَ، پیش زمانگ بوتگ کہ زہما جن و ناما درا۔ مرچیگیں زہم جنگ ءِ پڑ باز آں۔ کلچر ایں، تئی میڈیا ایں، تئی زبان و ادب ایں، تئی سیاست ایں، پڑ سک باز آں۔ بلے ہر یکے یک دومی کار ءَ کت نہ کن۔ تو منی کار ءَ کت نہ کنے، ما مئے پروڈیوسر مرچی کلیم اللہ ایں کہ پروگرام کت، آئی کار ءَ کت نہ کنے کہ وڑیں پروگرام ترتیب داتی۔ تو مقصد ہے کہ ہر یکے وتی کار ءَ کت کن، بلے اکا وتی کار ءَ گوں جوانیں وڑے بکن، منی ہیالاں یک دراہیں ہواری تواری چچو پہ قوم واسطہ، پہ مہلوک واسطہ مانشت باں۔ واجہ چونی بلوچاں ساری ہم گوشتا کہ ہر مرگ بالے وت۔ وت۔ نوں اسپیشلائزیشن ءِ وقت ایں، ہاں۔ ٹیکنالوجی ءِ وقت ایں۔ ہاں۔ ہر کس کہ ہر پڑا رو، آ باید ہمیشیں کہ ہمیچو جہلانکی ءَ برو، ہاں۔ کہ شت کت کو کن۔ ہاں۔ ما اگاں فزکس وانی یا ما کسیں I T وانی یا ما آرٹیفیشل انٹیلیجنس وانی، ما ہرچی کہ وانی، ہاں۔ انجینئرنگ وانی، ڈاکٹری وانی، وکیلی وانی، تو من بایدیں ہما پڑا ہمینچو کسیں زانتکار و سرپدی بہ بیں، جی۔ کہ ما درسیں چیزاں بزانی۔ مرچی اسپیشلائزیشن ءِ وقت ایں۔ ہاں۔ درس عقل ءِ کل نہ باں، تو، ہاں۔ یک فیلڈے ءِ توکا اسپیشلائزڈ بئے۔ ہاں۔ تو من سرپد بی کہ مارا اسپیشلائزیشن ءِ نیمگ ءَ روگی، و اگاں یکے گوشی کہ ما شاعری بی، بایدے آ شاعری ءِ درسیں تک و پہناتاں بزاں۔ ہاں۔ یکے اگاں افسانہ نگاری بی، آ بایدیں افسانہ ءِ تک و پہناتاں بزاں۔ منی گوشگ ءِ مطلب شیں کہ آ ہمینچو ڈیپ شکوکاں وتی پڑا ہمینچو زیادہ کسے تخلیق کاری بوت کو۔ باز وجہ یک اہمیں سوالے کہ مئے راستی کہ ما تاریخی طور رند و لاشار واقعہ بگندیں و مئے سیاسی تنظیمانی نیاما ہستیں، مطلب اختلافات و مرد و جنے بوتکاں، برات براتے بوتکاں، بلے مئے بلوچ ءِ تاریخی طور ءَ مرچی ادبی تنظیماں بچاریں، کردارانی بابت ءَ یکے کردار ءِ سرا اگر ناپسندیں تو ایکسٹریم ءَ رویں، تو ای اناپرستی جینیٹک ایں یا تعلیم ءِ کمی ایں کہ بلوچ توکا زیادہ ایں؟ حالانکہ تو ہما کار ءَ کہ تو کنگ ءَ دومی کن، یہ کار یکے نہیں، بلے یکے ہما شخصیت ناپسندی وجہ۔ نو ای چیزے ختم بوگ چون ہلاس بوت کن، ایشی بنیادی سبب چیا و ای نقصان چیچو مارا دات کن یا ناپرستی؟ بچا، ای قبائلی چاگرد ءِ کہ استیں، ای داداں۔ جی، داداں۔ کہ من نہ کشتا الار نہیں۔ چاہے سیاسی پڑ بھی یا لبزانکی پڑ بھی۔ اے لبزانکی پڑ ءَ من چو تجزیہ کت کو نہ کناں، بلے سیاسی حوالہ ءَ منی کتاب ءِ توکا من بازیں چیز نبشتہ کتا۔ و من خاص طور پر بلوچ پولیٹیکل ہسٹری ءَ را، پولیٹیکل پارٹیزانی تاریخ، راج دپتر ءَ من نبشتہ کنگا ہوں کہ آ چون جوڑ بوتگاں، آہانی جدوجہد چون بوتا و آ چہ پیما پرشتگ انت۔ اے سجہیں چیزانی سرا ما کوشش کنگا آں کہ چہ انجمن اتحاد بلوچاں بگر تا روچ مروچی ما ہمیشانا وتی تجربہ مطابق ایشانی دیما بیاراں۔ تو منی خیالا کسے نا، اے ضرورت ہمیش انت کہ ہواری تپاکی ضروری انت کہ ہواری تپاکی یک بلاہیں لبزے۔ دنیا درست ہوار و تپاک نہ باں، نظریات ہوار و تپاک کناں۔ منی وتی نظریات کہ ہم ملاں، گڑا ما ہوار و تپاک باں۔ اگاں یکے نظریات کستے مغربا و یکے مشرقا ایں، تو آ یک جاگہ نہ بی۔ و پدا سجیں قوم ہچ وقت یک جاگہ نہ باں۔ سیاسی پارٹی بہ باں یا سیاسی گل بہ باں یا دگہ ادارہ بہ باں، آنی توکا بچا۔ بلے مئے کرا منی لا اختلافات سخت چونکہ یک قبائلی سماجے، تضاد وت سماجانا دیما با، چونکہ گوشم کہ یک مزنیں تھیسز، اینٹی تھیسز، سنتھیسز۔ یک دومی ءَ کسے مائنس، پلس مائنس کہ ٹکر وراں، گڑا کسے یک نوکیں سماجی تخلیق بیتے۔ تو ما سرپد بیں کہ اے تضاد سوسائٹی ءِ توکا ضروری ایں۔ بلے شنگ کہ تضاد دژمنی ءَ مرو، مئے گورا دژمنی ءَ۔ ما ہمے گپاں کہ دژمنی روت۔ عبدالحمید شر، ہمت۔